لطيف سائين جو بيت آهي ته تريون پسان تار ۾، جڳا جاء نه ڪن، مادر ملاحن، ماڳ نه ڍويا مڪڙا. دوستو جنهن وقت ڪولاچي ڪراچي سڏجندو هيو ته ان وقت قديم زماني ۾ سونمياڻي نالي هڪ ڳوٺ هيو جيڪو ملاحن ميربحرن جي نالي تي هيو ان ۾ هڪ شخص رهندو هو جنهن جو نالو اوڀايو هو ان کي ست پٽ هيا ۽ هڪ نياڻي هئي. جيڪي ڇهه پٽ جيڪي ڇهه پٽ هيا اهي پاڻ کي وڏو بهادر ۽ عقلمند ۽ طاقتور سمجهندا هئا ۽ جيڪو ستون پٽ ستون پٽ هيو اهو معذور هيو جنهن جو نالو هيو مورڙو مير بحر. هڪ دفعي ڇا ٿيو ته ان جا ڇهه ڀائر شڪار ڪرڻ ويا ڇو جو هو طاقتور هيا ۽ جسماني سگهه به هئي هو جيڪو مورڙو هيو اهو معذور هوندو هو ٽنگ کان. هي شڪار تي ويا ته ان وقت سمنڊ ۾ هڪ وڏو ماگر مڇ رهندو هيو يا چون ٿا آيو هو ڪٿان سو هي شڪار تي ويا ته هي موٽيا نه ڳوٺ وارن ڇا ڪيو ته انهن جي ڳولا لاء ويا جڏهن انهن کي خبر پئي ته انهن ڇهن ڀائرن کي جيڪو آ اهو ماگر مڇ کائي ويو آ ته اها خبر سڄي ڳوٺ ۾ ڪهرام مچائي ڇڏيو جڏهن اها خبر مير مورڙي مير بحر کي پئي هن جي جيڪا دل هئي ڏک وجهان روئي پئي. پوء هن عهد ڪيو ۽ واعدو ڪيو ته مان مطلب قسم کنيائين ته مان ان بلا مان ڳوٺ وارن جي جان ڇڏائيندم ۽ پنهنجي ڀائرن جا لاش واپس کڻي ايندم. پوء هن هڪ لوهي پڃرو ٺارايو جنهن ۾ وڏيون راڊ واريون شيخون جيڪي هڻايائين چارو طرف. پوء ڳوٺ وارن کي چيائين ته هنن سان رسا ڇڪي ٻڌو. جڏهن رسا ڇڪي ٻڌائون پوء هن چيو ته مون کي جيڪو آهي سمنڊ ۾ اڇليو جڏهن مان اشارو ڪيان ته پوء واپس ڪجو. هن کي جتي ماگرمڇ رهندو هو ان طرف موڪليو ويو. ڳوٺاڻن ملي ڪري ان پڃري کي جنهن ۾ مورڙو ميربحر اندر ويٺل هيو انهي کي مگرمڇ جتي هيو اتي اڇلايائون. مگرمڇ پنهنجي شڪار ڳولي ان مطلب جيڪو پڃرو هيو ان کي وات ۾ جيئن ئي وڌئين ته ان جون جيڪي راڊ واريون شيخون هيون ان کي معنيٰ ٽنبي پيون ۽ هو اتي ڦٿڪڻ لڳو ته هن مورڙي ڳوٺ وارن کي اشارو ڪيو ته هاڻي مطلب رسي کي ڇڪو. رسي کي ڇڪيائون ته ٻاهر ماگر مڇ آيو هن کي اتي ماريائون. پوء پوء ان جي وات مان وات ڦاڙيائون ته ان مان جيڪي ڇهه ڀائر هيا جيڪي شهيد ٿي ويا ها انهن کي ڪڍيائون. اهو جيڪو قصو آهي اهو سر گهاتو ۾ لطيف سائين بيان ڪيو آهي ۽ لطيف سرڪار تمام بهترين نموني شاعري جي انداز ۾ ڳاتو آهي ان سر کي. دوستو هيء جيڪا ڪهاڻي هئي مورڙي بيربحر جي اها.